सदा वसुदा रवे तेरा दवारा या रसूल सारे दवारे इसे दवारे दे सदके बेवास देने हद जाके आखिर ते मेरे नाल पढ़ लो सदा वसदा रवे तेरा दवारा या रसूल सदा वसदा रवे तेरा दवारा या रसूल जिथे गरीब गुजारा या सोया जिथे गरीब गुजारा الصلاه والسلام على قائد الدر المحجلين وآله الطيبين الطاهرين واصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند والا سب پڑھیے صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين الله رب العزت دي حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزمی کائنات مستری کائنات مریح کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر آل علم حضرات نعت خانہ نشری لسان بانی نمافل عزیز القدر حاضرین و سامعین کرام اج دا اے پاکیزہ پروگرام محفل میلاد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ دس جامع مسجد گلزار مدینہ ڈیرہ ہجراما نوکھر منڈی ضلع گوجرانوالہ دے اندر نکات پذیر ہے جس دا اہتمام معزز و محترم جناب بھائی گلفام حجرا صاحب اور دیگر حجرا برادران جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کر مینوں اور آپ احباب نوں اللہ اور اودے محبوب دے ذکر دا موقع میسر فرمایا دعا گو ہاں کہ اللہ رب العزت صدقہ ان حراتاں دا جنیاں نبی پاک نے غارِ ثور تے غارِ حرا دے اندر گزاریاں اور صدقہ اس رات دی صبح دا جس رات دی صبح نو نبی پاک اپنی والدہ دی گودی دے اندر تشریف لے کے آئے اللہ رب العزت میری اور آپ احباب دی اج دی رات نو قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے اور میرا اور آپ احباب دا اونا جانا اللہ رب العزت قبول و منظور فرمائے ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قدر حضرات جس طرح بھائی گلفام نے مینوں موضوع دتا ہے اس حوالہ دے نال قرآن مجید کی آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا کل اے محبوب تسی ارشاد فرماؤ بفضل اللہ و برحمتہ فرمایا کہ جدوں اللہ دا فضل تے اودی رحمت ہو جائے فرمایا پھر چاہیدا تے اے وے کہ فبذالک فلیفرحوا فرمایا پھر جشن مناؤ ہوا خیر مما یجمعون فرمایا کہ تیرے جمع کیتے مان لو بہتر ہے کہ اس فضل تے رحمت دے آون دا جشن منا اور یجمعون دی تفسیر کر دے ہیں صوفیاء فرماندے نے کہ یجمعون دے اندر صرف مال اور دولت ہی نہیں یجمعون دے اندر نفلی عبادات بھی شامل ہیں کہ اللہ فرما رہے ہیں کہ جدوں میں فضل تے رحمت کراں پھر جشن منایا جائے اور اللہ نے اس آیت مبارکہ دے اندر دو چیزاں دا ذکر فرمایا فرمایا فضل تے رحمت اور عربی دے قاعدے دے مطابق ایتھے صیغہ تسنیہ دا ہونا چاہیے سی اہل علم حضرات واسطے عرض کر رہے ہیں مگر اللہ نے صیغہ واحد ارشاد فرمایا ذالک یا اللہ فضل تے رحمت دو چیزاں نے مگر صیغہ واحد ارشاد فرمایا اللہ نے فرمایا اصل وچ دسنا چاہنا او جڑا فضل تے رحمت ہے نا جدے آیا خوشی کرنی ہے او دو نہیں ایک کی ذات ہے ہن تسی پوچھو گے فضل تے رحمت کون ہے تے میں قرآن پڑھا جا کو سبحان اللہ گزارش اس طرح ہے کہ میں آپا باپ دے علاقے چ پہلی مرتبہ حاضر ہویا اے نوکھر منڈی دے اندر تو تہاڈا پتہ نہیں سبحان اللہ بولن دی عادت ہے کہ نہیں لیکن میری سنن دی عادت ہے نہ میں چپ کر کے بیٹھنا ہے تے نہ میں بیٹھن دینا ہے اینڈ دی سبحان اللہ بولو کہ مدینے تک آواز چلی جاوے میں دیکھ رہا ماشاءاللہ جی ایم مووی والے بھائی محمد عمران صاحب اے جڑی بھی گجرانوالہ دے اندر علی پور چٹھا وزیر کے چٹھا جتھے بھی محفل ہوے گجرانوالہ دے علاقے دے اندر اے تشریف لے کے اوندے نے انہاں دی محبتاں نے اللہ پاک انہاں نو مزید عزتاں دے نال نوازے تو میں گھر نہیں پہنچنا انہاں نے پہلے ویڈیو نیٹ تے چاڑ دینی ہے اپلوڈ کر دینی ہے تے تانوں لوکاں نے ویکھ لینا ہے تے لوکاں نے کہنا ہے کہ حافظ صاحب ویسے تے باقی شہراں والے کولو بڑی سبحان اللہ کروان دے نے تے اے نوکھر منڈی والے انہاں کولو بول دے نے اے تواڈی وی عزت دا معاملہ تے میری وی عزت دا معاملہ لہذا ہاتھ چا کے بولو ہاں بولا سبحان اللہ جیڑا بندہ ہاتھ نال لے کے آئے اپنا تے نال دے بندے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ میں دعا کرنا اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دا صدقہ قبول فرما لے یا اللہ جڑا سارے تو ہاتھ چاہ کے اوچا بولے سبحان اللہ اس مہینے امی ابو نال عمرہ کر کے آوے تے مولا جڑا اس تو اوچا بولے اج رات نو سوے تے محمد عربی دی زیارت عطا فرما تے مولا تیرا کی جاندا جڑا اس تو اوچا بولے اون جاگ دے محفل جی حسین دے نانے دی دید نصیب فرما ہن او فضل تے رحمت کون ہے سنی قرآن اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا
پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا شاہد بھی بنایا اساں تانوں مبشر تے نذیر بھی بنایا اللہ بل دعوت دین والا بھی بنایا اساں تانوں سراج منیرا بھی بنایا فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا ایمان والے مبارکیوں میں عرض کی دیا اللہ کیڑی گل دیا پیا مبارک دینا ہے فرمایا بھی ان لہم من اللہ فضل کبیرا فرمایا میرا یار تہاڈے کول میرا وڈا فضل بن کے آ گیا جی اللہ نے فرمایا فضل کبیرا میرا وڈا فضل کملی والا ہے عرض کیتی اللہ پتہ لگیا تیرا فضل کملی والا ہے عرض کیتی اللہ تیری رحمت کون ہے فرمایا و ما ارسلک الا رحمت للعالمین فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا ہے عرض کیتی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے گھر نو فضل سمجھدا ہے کوئی عہدے تے مرتبے نو فضل سمجھدا ہے کوئی عزت تے شہرت نو فضل سمجھدا ہے عرض کیتی یا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی اللہ نے فرمایا کملی والے آ کس نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے اپنے یار دی واری آئی اللہ نے فرمایا کملی والے آ تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے اج دا فضل بھیجیا ہے تو جدروں جدروں لنگدا جاوے گا فضل کر دئی جاوے پتہ لگیا جی آیا خوشی کرنی ہے کملی والے دی ذات ہے اللہ نے قرآن مجید دے اندر فرمایا ان اللہ لا یحب الفارحین فرمایا مینو جشن منان والے چنگے نہیں لگتے مینو جشن منان والے دے نال پیار نہیں عرض کیتی یا اللہ ایک جگہ تے تسی فرما رہے ہو سیگہ امر دے نال فرما رہے ہو فبذالک فلیفرحو ایک جگہ تے تسی سیگہ امر دے نال فرما رہے ہو کہ جشن مناؤ تے ایک جگہ تے فرمایا کہ مینو جشن منان والے چنگے نہیں لگتے یا اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا اصل وچ دسنا چاہنا اونج تے مینو جشن منان والے چنگے نہیں لگتے مگر جدو میں فضل تے رحمت کراں پھر جشن منا لیا جی فرمایا فضل بھی کملی والا ہی ہے تے رحمت بھی کملی والا ہی ہے پتہ لگیا اج آ جڑا اسیں نبی دا میلاد منا کے بیٹھے ہاں نا اے سانو بائبل فارم ہے اے سانو انہاں نے نہیں بٹھایا اے سانو رب دے قرآن نے بٹھایا ہویا اللہ دے قرآن دے اسی فرمان پورے کر رہے ہیں اے سانو رب دے قرآن نے بٹھایا ہے اللہ نے فرمایا فضل تے رحمت کراں پھر خوشی کرے آ جے نوجوانوں میں تینوں انج پڑھنا ہونا فضل ر بلی اللہ اور کیا چاہیے فضل ر بلی اللہ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اس ماں دے فضل کیتے پھر کیسے کیسے رحمت نازل کیتی ہیں گرامی قدر حضرات بھائی گل فام نے جس طرح آکھے کہ سیدہ آمینہ دا ذکر کرنا ہے نبی پاک دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ مکہ دے اندر پیدا ہوئے تے سیدہ آمینہ مدینہ دے اندر پیدا ہوئے
حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ مکہ دے اندر بڑے مشہور رہے بچپن دے اندر ہی سیدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی امی جان آپ مدینہ دے وچ بڑیاں مشہور ہیں سیدہ آمینہ دی مشہور ہون دی کی وجہ ہے کیونکہ آج میں ذکر سیدہ آمینہ دا کرنے گرامی قدر حضرات نبی پاک دی والدہ دا بچپن مدینہ طیبہ دی وادی ہے اتھے چاند دن دے بعد ایک عورت آن دی ہے وہ نجومی عورت ہے کاہنا عورت ہے کہ ہتھا دیا لکیرہ وے کے تقدیرہ دا سلی ہے اس عورت دا نام ہے سودہ بنت زہرہ ایک عورت نے چاند دن دے بعد مدینہ طیبہ آنا تے لوگا مچ رولے پہ جانے لوگوں سودہ بنت زہرہ آئی ہے تے اپنے بچے دیا ہتھا دیا لکیرہ وکھا کے تے تقدیرہ پوچھ لو گرامی قدر حضرات نے عورت دے متعلق کتابہ لکھ دیا نے اے عورت جڑے ویلے پیدا ہوئی نہ تے عرب دے او جاہل باپ جڑے اپنی سونیا سونیا بچیاں نو دفن کر دیندے سر اے تے موڑ کالی سی اے دے باپ نے اینو ویکھنا وی گوارا نہ کیتا اس بچی دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن اے دا باپ اپنے غلام نو کہن لگا کہ بچی دا رنگ وی کالا ہے اکھیاں وی نیلیاں نے کوئی منحوس بچی ہے اپنے غلام نو کہن لگا میں نہیں اس بچی نو رکھنا جا انو دفن کر کے آ غلام کہندا جڑے ویلے میں بچی نو لے کے جنگل وچ آیا نا تے آ کے قبر کھودی بچی نو وچ رکھیا تے بچی دے اوتے مٹی ڈالن لگا تے ہاتھ سے غیب وچ آواز آئی اینو ماری نا اونے دائیں بائیں ویکھیا کوئی نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ بچی نو دفن کرن لگا پھر آواز آئی نام ماری تیسری مرتبہ پھر دفن کرن لگا نا پھر آواز آتی ہے نام ماری نہیں پالی جاندی رکھ جا اسی آپ پال دوانگے اس غلام نو خیال آیا کہ بچی کوئی مقدرہ والی کوئی نصیبہ والی بچی ہے اے بچی وڈی ہو کے بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ عورت بنی نجومی عورت بنی کہ ہتھا دیا لکیرہ وے کے تقدیرہ دا سلی اے عورت نے چاند دن دے بعد مدینہ طیبہ آنا تے لوگاں چا رولے پہ جانے لوگوں سودہ بنت زہرہ آئی ہے گرامی قدر حضرات لوگاں دے بچیاں دے کتارہ لگ جانیاں اے عورت ایک دن مدینہ طیبہ آیا یہ در سیدہ یامینہ چھوٹیاں دیا بچیاں آپ چھوٹیاں دیا بچیاں آنے نکیاں نکیاں بچیاں جپیاں کھیڑ دیا آنے نو جوانا جینے ملے سودہ بنت زہرہ آئی لوگاں دے بچیاں جے رولا پہ گیا ہے لوگوں سودہ بنت زہرہ آئی لوگاں دے بچیاں دیا کی تارہ لگ گیا اے لوگاں دے بچیاں دیا ہتھا دیا لکیرہ وے کے اونا نو تقدیرہ پیدا سدیئے نو جوانا جینے ملے سیدہ یامینہ آپ نے بچیاں دی کی تار میں کھی آپ ہی بچیاں دی کی تاری جو کھڑیاں ہو گئی سیدہ یامینہ دی جنے میں لے واری آئی سودہ نے سیدہ یامینہ دا ہاتھ میں کھیا کدے ہاتھ والے میں خدیئے کدے چہرے والے میں خدیئے دے بیخ میں کے کہ دیئے لوگوں اے بچی کی دیئے لوگاں نے دسیا باپ ان عبد مناف دی بیٹیئے ایدانا آمینہ اے ایسا بچی دیا بڑیا شانہ آنے لوگاں نے پچھے ایدی کی شانے کہ لگی ہادی ہن نظیرہ او تولی دن نظیرہ کہ لگی ایدے ہاتھ دیا لگی نا پیاں دس دیا نے مستقبل دیا اندر یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے آپ نظیرہ بنے گی او تولی دن نظیرہ یا کسے نظیر نو جنم دے وے گی نظیر دا مطلب ہے ڈر سنانے والا اللہ نے فرمایا نا یا ایوہ النبی انہا ارسلاک شاہدن و مبشرن و نظیرہ فرمایا کملی والے اساں تو انہوں نبی بھی بنایا شاہد بھی بنایا مبشر تے نظیر بھی بنایا پھر ان نظیر بن کے تیرا میرا کملی والا آیا میرے نبی نے دسیا دنیا والے ہو جے میں اپنے آؤں تو پہلے
ਉਹਨਾਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦਫ਼ਨ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇ ਸਕਦਾ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਆਉਣ ਦੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਦੇਣੀਆਂ ਸਨ। ਤੇ ਜੇ ਮੈਂ ਆਪਣੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਧੀਆਂ ਨੂੰ ਦਫ਼ਨ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇ ਸਕਦਾ, ਫਿਰ ਮੈਂ ਆਪਣੇ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਦਫ਼ਨ ਹੋਣ ਦੇ ਸਕਦਾ ਹਾਂ? ਗ੍ਰਾਮੀ ਇਕਦਰ ਹਜ਼ਰਤ, ਇਹ ਉਹ ਵਾਕਿਆ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਮਦੀਨਾ ਤੇ ਆਬਾਦੀਆਂ ਵਾਦੀਆਂ ਚ ਬਚਪਨ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਮਸ਼ਹੂਰ ਨੇ ਕਿ ਆਮੀਨਾ ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਬਣੇਗੀ। ਅੱਛਾ ਬਈ, ਬਾਪ ਦਾ ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ ਤੇ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਆਮੀਨਾ। ਯਾਦ ਰੱਖੀਏਗਾ, ਆਮੀਨਾ ਦੇ ਤਿੰਨ ਮਾਇਨੇ ਨੇ। ਇੱਕ ਆਮੀਨਾ ਦਾ ਮਾਨੇ ਅਮਨ ਵਾਲੀ, ਇੱਕ ਆਮੀਨਾ ਦਾ ਮਾਨੇ ਅਮਾਨਤ ਵਾਲੀ, ਤੇ ਇੱਕ ਆਮੀਨਾ ਦਾ ਮਾਨੇ ਈਮਾਨ ਵਾਲੀ। ਤੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਤੇ ਈਮਾਨ ਵਾਲੀ ਦੇ ਈਮਾਨ ਤੇ ਸ਼ੱਕ ਕਰੇ, ਫਿਰ ਉਹਦੇ ਆਪਣੇ ਈਮਾਨ ਦੇ ਪੱਲੇ ਕੀ ਰਹਿ ਜਾਂਦੇ? ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਬਾਅਦ ਲੋਕ ਐਸੇ ਵੀ ਆ ਗਏ ਨੇ ਜਿਹੜੇ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਅਲਿਆ ਉਜ਼ ਬਿੱਲਾ ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਾਪੇ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਸਨ। ਸੱਚੀ ਦੱਸਿਆ ਜੇ ਨਬੀ ਦੇ ਮਾਪੇ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਕਿਹਦੇ ਮਾਪੇ ਮੁਸਲਮਾਨ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ? ਉਹ ਨਬੀ ਜਿਹਨੇ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਈਮਾਨ ਅਦਾ ਕੀਤਾ ਜੇ ਉਹਦੇ ਮਾਪੇ ਮੁਸਲਮਾਨ ਫਿਰ ਕਿਹਦੇ ਮਾਪੇ ਮੁਸਲਮਾਨ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ? ਜੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਇੱਕ ਹਦੀਸ ਪਾਕ ਸੁਣਾ ਦੇਵਾਂ। ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਘਰ ਜਾ ਕੇ ਬੋਲਿਆ, ਹੱਥ ਵੀ ਨਹੀਂ ਚੁੱਕਣਾ ਕਿਧਰੇ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਹੀ ਨਾ ਲੱਗ ਜਾਵੇ। ਕਈ ਬੇਲੀ ਕਰੋ ਸਲਾਹ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਢਿੱਲ ਲਾ ਲੈਣ, ਅਸਾਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ। ਜਿਹੜੇ ਬਗੈਰ ਸਲਾਹ ਤੋਂ ਆਏ ਉਹ ਹੱਥ ਚਾਹ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਇੱਕ ਹਦੀਸ ਪਾਕ ਮਿੱਠੀ ਦੀ ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਗੇ ਚੱਲਦੇ ਹਾਂ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਇੱਕ ਸਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਹਦੀਸ ਪਾਕ ਹੀ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਪਛਨੇ ਲਗਵਾਏ, ਸਰਕਾਰ ਦਾ ਖੂਨੇ ਮੁਬਾਰਕ ਜਿਹੜਾ ਖਾਰਿਜ ਹੋਇਆ ਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇੱਕ ਬਰਤਨ ਦੇ ਅੰਦਰ ਜਮ੍ਹਾਂ ਫਰਮਾ ਲਿਆ ਤੇ ਆਪਣੇ ਸਾਹਬੀ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਨੂੰ ਦੇ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਾ ਮੇਰਾ ਖੂਨ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੱਖ ਗਿਆ ਜਿੱਥੇ ਕਿਸੇ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਪਵੇ। ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਪਾਕ ਖੂਨੇ ਮੁਬਾਰਕ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਤੇ ਨਾਲੇ ਦਾਏ ਬਾਏ ਵੇਖਦੇ ਨੇ ਕਿਹੜੀ ਐਸੀ ਪਾਕ ਜਗ੍ਹਾ ਹੈ ਜਿੱਥੇ ਯਾਰ ਦਾ ਪਾਕ ਖੂਨ ਰੱਖਾਂ, ਕੋਈ ਜਗ੍ਹਾ ਨਾ ਨਾ ਲੱਭੀ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬੀ, ਆਪ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਪਾਕ ਖੂਨੇ ਮੁਬਾਰਕ ਵਾਲਾ ਪਿਆਲਾ ਲੱਭਾਂ ਦੇ ਨਾਲ ਲਗਾਇਆ ਤੇ ਆਪ ਸਰਕਾਰ ਦਾ ਖੂਨੇ ਮੁਬਾਰਕ ਪੀ ਗਏ। ਹਾਲਾਂਕਿ ਖੂਨ ਸ਼ਰੀਅਤ ਵਿੱਚ ਪੀਣਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਮਗਰ ਪੀ ਗਏ। ਤਾਈਓ ਤੇ ਬਾਬਾ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸ਼ਕ ਕਰਦਾ ਸਦਾਵਾ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਕੰਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਹਾਬਾ ਕਿਸੇ ਨੇ ਇਸ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਟੁਰਦਾ ਫਿਰਦਾ ਜੰਨਤੀ ਵੇਖਣਾ ਹੈ? ਮਹਬੂਬਾ ਵੀ ਖਾ ਦਿਓ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹਨੇ ਟੁਰਦਾ ਫਿਰਦਾ ਜੰਨਤੀ ਵੇਖਣਾ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ ਨੂੰ ਵੇਖ ਲਵੇ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਕਮਾਲ ਏ? ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਹਾਬਾ ਇਹਨੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪਾਕ ਖੂਨ ਪੀਤਾ ਏ ਤੇ ਜਿਹਦੀਆਂ ਰਗਾਂ ਚ ਮੁਹੰਮਦ ਦਾ ਖੂਨ ਦੌੜੇ ਉਹਦੇ ਤੇ ਦੋਜ਼ਖ ਦੀ ਅੱਗ ਹਰਾਮ ਏ। ਨੌਜਵਾਨੋ ਜ਼ਿਲ੍ਹਾ ਗੁਜਰਾਂਵਾਲਾ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਓ, ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸਿਆ ਜੇ ਜਿਹਦੀਆਂ ਰਗਾਂ ਚ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਪਾਕ ਖੂਨ ਦੌੜੇ ਉਹਦੇ ਤੇ ਦੋਜ਼ਖ ਦੀ ਅੱਗ ਹਰਾਮ ਏ। ਉਹਨਾਂ ਮਾਪਿਆਂ ਦੀ ਮੈਂ ਕੀ ਸ਼ਾਨ ਸੁਣਾਵਾਂ
जिन्ना दा खून मेरे नबी दियां रगा च पिया दौड़दा चाली दिन रखिया मछली ने यूनुस अलैहि सलाम नु पेट ते जदों यूनुस अलैहि सलाम ने आयते करीमा पढ़ी ना ला इलाहा इल्ला अंत सुभानक इन्नी कुंतु मिनल जालिमीन मछली ने पेट च बाहर निकालया ते मछली ने अर्ज की थी या अल्लाह 40 दिन तेरा नबी पेट च रखे कोई इनाम ही दे अल्लाह ने फरमाया मैं तेनु इनाम भी दवांगा ते तेरी नस्ल नु भी इनाम देवांगा या अल्लाह की इनाम देवेगा फरमाया कयामत तक मैं तेरी नस्ल विचों किसे नु छुरी नहीं लगन देवांगा मैं कहना ये चाहना कि 40 दिन एक जानवर मछली रखे नबी नु पेट च ते रब कयामत तक ओनू ते ओदी नस्ल चो किसे नु छुरी नहीं लगन देदा ते फिर उस मां नु रब दोजख दी अग किवें लगन दे सकदे जिन्हें 9 महीने कमली वाले नु पेट च रखया होवेगा और जिन्हें कमली वाले नु जन्म दिते फिर उस मां नु रब किवें दोजख दी अग लगन दे सकदा एदे ते मैं दलाइल अर्ज करा मैनु वखन दरकार है नौजवानों नबी पाक दे वाली दे गिरामी हजरत अब्दुल्ला रदी अल्लाह ताला अन्हो आप मक्के दे अंदर जवान हुए नबी पाक दी वालिदा सैयदा तैयबा ताहिरा सैयदा आमिना आप मदीने च जवान हुई हजरत अब्दुल मुतलिब रदी अल्लाह ताला अन्हो नबी पाक दे दादा जान आप फरमांदे ने कि मैं एक दिन हतीमे काबा च लेटिया ते अचानक लेटियां लेटियां मेरी अख लग गई फरमांदे ने मेरी अख लगी ते मेरे ख्वाब च एक बड़ा सोहना जिहा बाबा आया आके कहन लगा अब्दुल मुतलिब सुबह उठ के मक्के दे सारे कुरैश मक्का दे चौधरियां नु इकट्ठा कर ले ते जाके मदीने चला जा ओथे वहाब बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है ओदे नाल अपने पुत्र दा निकाह करके आ अपने पुत्र अब्दुल्ला दा हजरत अब्दुल मुतलिब रजी अल्लाह तआला अन्हु फरमान लगे के बाबा जी तुसी कौन हो ते बाबा जी फरमान लगे अब्दुल मुतलिब ध्यान नाल वेख लै मैं ही अल्लाह दा नबी हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम अज किसे दा रिश्ता कोई पिंड दा चौधरी करावे किसे दा रिश्ता कोई पिंड दा कमी करावे तेरे मेरे नबी दे अम्मी अबू जान दा रिश्ता जद्दुल अंबिया हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम ने कराया अंबिया दी जद हदीसे पाक ही कहंदे कि 40-70 हज़ार नबी बने इसराइल दे अंदर आए सारे हजरत इब्राहिम दी औलाद दे पाक चो आए गिरामी कदर हजरात बस बात नु मुख्तसर करा हजरत अब्दुल्ला रदी अल्लाह तआला अन्हो आप दे वालिद गिरामी हजरत अब्दुल मुतलिब रदी अल्लाह तआला अन्हो फरमांदे ने कि मैं सुबह उठ के सारे चौधरियां नु इकट्ठा कीता ते मदीने आ गया आके इत्थे पुछदे ने कि वहाब बिन अब्द मुनाफ दा केड़ा घर है लोगों ने जेड़े वेले आप दे घर दा रस्ता दिता ना हजरत अब्दुल मुतलिब रजी अल्लाह तआला नो टुरदिया जेड़े वेले हजरत वहाब बिन अब्द मुनाफ दे घर आए हजरत वहाब बिन अब्द मुनाफ दे घर दा दरवाजा खड़खाया नबी पाक दे नाना जी ने बढ़िया ओ भगत कीती बड़ी खिदमत नवाजो कीती अरब दे सरदार आए ने कुरैश दे सरदार आए ने काबे दे मतवली आए ने अधी रात दा वेला जेड़े वेले दोवे मक्की ते मदनी कठे बह गए हुजूर दे नाना जी फरमान लगे लाजपाला किधर आए हो हुजूर दे दादा जी फरमान लगे आ मेरा पुत्र अब्दुल्ला आए दसा पुत्रा जो सब तो छोटा है लाडला है सोना है मैं सुनया तेरी बेटी आमीना जवान है अपने पुत्र वास्ते तेरी बेटी दा रिश्ता लैन आया हुजूर दे नाना जी फरमान लगे लाजपाला आमीना अज भी तुहाडी कल भी तुहाडी है हुजूर दे दादा जी
बेटियां दे रिश्ते इंज नहीं करी दे। लोग नौजवान का किरदार पुछदे ने, बारात भी पुछदे ने, लोग नौजवान का कारोबार पुछदे ने। तू पुछया भी कुछ नहीं, रिश्ता भी पिया देना है। हुजूर दे नाना जी फरमा लगे, लाजपाला इनकार किवें करा, जेड़ा बाबा खां बिच तुहानू मिलिया है। ओ दस दिया रे गुजरे मैनू भी मिल के गया। گرامی قدر حضرات، حضرت عبداللہ تے نبی پاک دے والدہ دا نکاح ہویا، دن بھی خوشیاں دے جا رہے تے راتاں بھی خوشیاں دیاں جا رہی ہیں۔ ایک دن نبی پاک دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ، گرامی قدر حضرات، آپ حضرت عبداللہ نو فرمان لگے کہ عبداللہ بیٹے ہوں جوان ہو، شادی شدہ ہو، تے آ میرا مال تجارت پہ ہے تے مکیاں دا قافلہ ملک شام وال جا رہا ہے، تے جڑا ساڈا خاندانی کاروبار ہے اونوں اگے وداؤ تے تسی آ میرا مال تجارت لو تے جا کے ملک شام تجارت کر کے آؤ۔ سرے تسلیم خم جو مزاج یار میں آئے، وفادار بیٹے نے عرض کی تھی، بابا جی جیویں حکم ہوگے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے حضرت عبد المطلب نے فرمایا نا کہ جاؤ بیٹا تجارت کر کے آؤ تے مال تجارت لے جاؤ۔ تے سیدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ نمی نمی شادی ہوئی، 3 مہینے گزرے تے آپ نے پہلے دن ہی اڈیکاں لگ گئی ہیں حضرت عبداللہ دی۔ گرامی قدر حضرات، ہن رستے دے اندر حضرت عبداللہ آپ نے مدینہ طیبہ چ گزر کے جانا سی، آپ نو خیال آیا کہ ہووے نہ جانیاں نانکیاں تے سسرالیاں نو مدینے مل کے نہ جاواں۔ یاد رکھیے گا نبی پاک دے نانکے مدینے سن، سرکار دے ابا جی دے نانکے وی مدینے تے نبی دے دادے دے نانکے وی مدینے، اس سرکار دا نانکا گھر خاندانی مدینہ طیبہ۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ نو خیال آئے کہ جانے ہیں سسرالیاں تھے نانکے نو مدینے مل کے جاؤں۔ آپ نے چند دن مدینہ طیبہ قیام کیتا، حاضرین محتشم اونا دینہ دے وچ مدینے ایک وبا پھیلی سی کہ لوگ اس وبا دے نال بیمار ہو جاندے سن تے اس بیماری دی حالت جی فوت ہو جاندے سن۔ حضرت عبداللہ نے جڑے ویلے قیام کیتا مدینہ طیبہ تے آپ بیماری دی حالت جی فوت ہو گئے۔ انہ دنوں دے وچ مدینے و مکے پیغام پہنچانا بڑا مشکل کم سی، لہذا حضور دے والدین دے نانکے تے سسرالیاں نے آپ نو مدینہ طیبہ ہی دفن کر دیتا۔ ادھر سیدہ آمینہ جی نمی نمی شادی ہوئی تھی، آپ اڈیکا پہیاں کر دیا نے۔ ایک دن حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ نو روندے گھر آئے، آ کے سیدہ آمینہ دے سر دے اترا کے فرما لگے، بیٹی آمینہ صبر کری، روکے کے لگیاں بابا کیڑی گل دا صبر کرنا ہے۔ حضرت عبد المطلب فرمان لگے، بیٹی آمینہ جس عبداللہ دیاں اڈیکاں پہ کرنی ہے اس عبداللہ نے آنا کوئی نہیں، عبداللہ سانو چھڑ کے ٹر گیا ہے۔ سیدہ آمینہ نے اتنا سنیا ہے آپ بے ہوش ہو گیا، جڑے ملے آپ نو ہوش آیا، حضرت عبداللہ نے آواز مار دیا نے، فرما دیا میں عبداللہ کدھر آ جا، میں تے رج کے ویکھیا ہی کوئی نہیں، آپ دن بھی روندیاں نے رات بھی روندیاں نے۔ میاں صاحب رحمت اللہ نے فرما دے نے، ٹر گئے نے دلدار دلا دے، متنو چکے مہارا اجڑی مستی نظری آوے، ایک کنڈ دیتی
یاد یار اجڑی بستی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی یاد یار سید آمینہ دینے بھی روندیاں نے رات بھی روندیاں نے ایک دن حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ نو آپ نے سید آمینہ نو رات نو روندیاں ویخ لیا آپ روندے روندے کعبے چی آگے آنکھ کعبے دے پردے پھڑ کے عرض کی تھی کعبے والے میرے دساں پتراں جو سب تو چھوٹا سب تو لاڈلا عبداللہ ڈر گیا ہے عرض کی تھی ربا میں وڈیرا ہو گیا کعبے والے صبر کر گیا مانگا ربا آمینہ جوانے روندی ویکھی نہیں جاندی اونوں ایک پتر عطا کر دے اودیاں وی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے دل نوں وی سکون آ جائے قدرت دی آواز ائی روندا تو تے دوواں دلاں دا سکون منگنے اسی آمینہ نوں یا پتر دینا اے جڑا دوواں جہاناں دا سکون بن کے آوے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہو گیا آپ نے دنے بھی رونا تے رات بھی رونا سیدہ آمینہ نے سیدہ آمینہ فرمانی نے جمعہ دی رات دا ویلا فرمانی نے اس رات ایویں عبداللہ دیاں یاداں چ روندیاں روندیاں میری اکھ لگ گئی فرماندیاں نے میری اکھ لگی میرے خواب وچ بڑا سونا جیا بابا آیا آ کے کہن لگا بیٹی آمینہ رویا نہ کر روک کے لگیاں وے بابا میرے سر دا سائیں عبداللہ ڈر گیا ہے تو کہنا رویا نہ کر بابا رواں نہ تے کی کرا بابا جی فرمان لگے بیٹی آمینہ رویا نہ کر تینوں مبارک دینا آیا ہاں سیدہ آمینہ فرمان لگی آوے بابا جی دے سر دا سائیں ٹر جائے انہوں کالیاں مبارکہ پیا دینا ہے بابا جی فرمان لگے بیٹی آمینہ رویا نہ کر تینوں مبارک دینا آیا محمد دی ماں بنن والی الانبیاء دی ماں بنن والی ہے نبیاں دے امام دی ماں بنن والی ہے فرماندیاں نے بابا مبارک دے کے ٹریا میں کہن لگی میں بابا تو کون ہے بابا جی فرما لگے بیٹی آمینہ پہچانے آنے میں بابا میں نہیں پہچانے آ بابا جی فرما لگے بیٹی آمینہ نیتی اتیاں نل ویکھ لے لوگ مینوں آدم آخدے او بابا مینوں مبارک دے کے ٹریا روز رات کوئی نہ کوئی نبی میرے خواب وچ آونا تے آ کے میرے پتر دے آون دیاں مینوں مبارک باداں پیش کرنیاں سچی دسیا جے اس ماں نوں اپنے پتر تے نبی ہون دے کوئی شک ہوے گا جنوں از آدم تا عیسیٰ سارے انبیاء مبارکاں دین آ رہے سیدہ آمینہ فرماندیاں نے بابا مبارک دے کے ٹریا میرے دن بھی بدل گئے تے راتاں بھی بدل گئے فرماندیاں نے صبح اٹھ دیاں جیڑا پتھر میرے قدماں دے نیچے آوندا ہے سیدہ آمینہ فرماندیاں نے مینوں چبھدا ہی نہیں ہن کیسے کیسے فضل ہے کملی والا فضل بن کے آیا ہے نا کملی والا ماں دے شکم وچ آیا تے سیدہ آمینہ تے فضل ہے جے او کملی والا اماں حلیمہ دے ویڑے ٹر گیا تے پھر اماں حلیمہ دے وی فضل ہے میں انشاءاللہ اگے جا کے بالکل مختصر یہ اما حلیمہ دا ذکر تو انہوں سناواں گا گرامی قدر حضرات سیدہ آمینہ فرماندیاں نے
बाबा मुबारक दे के टुरया जेड़ा कदम जेड़ा पत्थर मेरे कदमा दे नीचे आंदा है ओ मेनू चुभदा ही नहीं मेरे कदमा दे नीचे आंदे ही मोम बन जांदा है ते पत्थर मल वेख के फरमांदियां ने पत्थरो की होया ते पत्थरा चो आवाजा आंदियां ने आमीना परेशान ना हो अजे ते असी पे पिघल दिया मुस्तफा नो आ लेंदे बड़े बड़े पिघल जाना है बड़िया ने पिघल जाने तू परेशान ना हो सैयद आमीना फरमांदियां ने हुण मैं जेड़े पत्थर या दरख्त दे कोलों गुजर दियां ओदे विचों आवाजा आउंदियां ने अस्सलामु अलैकी या उम्मा रसूलुल्लाह रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे हुण सैयद आमीना ते कैसे कैसे फजल होए फरमांदियां ने मैं गली विच जानी हां सामने जानवरां दा इज्जड़ पिया लगा आउंदा है ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਮੈਨੂੰ ਵੇਖਦੇ ਆਪ ਹੀ ਰਸਤਾ ਬਣਾ ਦਿੰਦਾ ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਰਸਤਾ ਨਹੀਂ ਬਣਾਉਂਦਾ ਨਾਲ ਦਾ ਧੱਕਾ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦੇ ਹਟ ਜਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਪਈ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮਾਂ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਸੈਯਦ ਆਮੀਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ ਹੁਣ ਮੈਂ ਕੂਏ ਤੇ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਸਤੇ ਜਾਨੀ ਹਾਂ ਔਰਤਾਂ ਮੈਨੂੰ ਬੇਵਾ ਸਮਝ ਕੇ ਪਿੱਛੇ ਖੜੀਆਂ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਆਖਿਰ ਤੇ ਖੜੀਆਂ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀਏ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਰੋ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਰੱਬਾ ਕਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜਗਦੀਆਂ ਯਤੀਮ ਤੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਰਹਿਣਗੀਆਂ ਕੁਦਰਤੀ ਆਵਾਜ਼ ਹੁੰਦੀ ਏ ਆਮੀਨਾ ਰੋ ਨਾ ਤੇਰਾ ਸਾਡਾ ਵਾਅਦਾ ਰਿਹਾ ਉਹ ਤੇਰੀ ਗੋਦੀ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਆਵੇਗਾ ਜਿਹੜਾ ਜਗਦੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਤੀਆਂ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਵੇਗਾ ਉਹ ਤੇਰੀ ਗੋਦੀ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਆਵੇਗਾ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਰਹਿਮਤ ਅੱਲੀ ਲਾਲ ਅਮੀਨ ਅਤਾ ਕਰਨਾ ਹੈ ਗ੍ਰਾਮੀਏ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਫਿਰ ਕੈਸੇ ਕੈਸੇ ਫਜ਼ਲ ਹੋਏ ਨੌਜਵਾਨੋ ਫਿਰ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਪੜਾਂ ਕਿ ਨਿਮਤਾਂ ਵਰਤਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਨਿਮਤਾਂ ਵਰਤਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਨਿਮਤਾਂ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਇਹ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਇਹ ਸਭ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਆ ਥੋੜੇ ਸਹੀ ਲੇਕਿਨ ਬਾਜ਼ੌਕ ਹੋ ਕੇ ਬੈਠੋ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਸਰਕਾਰ ਦੇ ਜੁੰਦੇ ਜਾਗਦੇ ਆਸ਼ਕਾਂ ਚ ਬੈਠਾ ਹਾਂ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਆਪ ਅਹਬਾਬ ਦੀ ਬਸ ਸਮਾਂ ਖਰਾਸ਼ੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਪਣੇ ਮੌਜੂਦ ਜਿਹੜੇ ਚੰਦ ਪੈਚੀਦਾ ਨਿਕਾਤ ਨੇ ਆਪਾਂ ਬਾਅਦ ਦੇ ਗੋਸ਼ ਗੁਜ਼ਾਰ ਕਰਕੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਹੁਣ ਸੈਯਦ ਆਮੀਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਕੈਸੇ ਕੈਸੇ ਫਜ਼ਲ ਹੋਏ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਇੱਕ ਸਫੇਦ ਰੰਗ ਦਾ ਪਰਿੰਦਾ ਮੇਰੇ ਸੀਨੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਉੱਡਦੇ ਉਹਦੇ ਨਾਲ ਪਰਿੰਦਿਆਂ ਦੀ ਕਿਤਾਰ ਹੈ ਸਵੇਰ ਵੇਲੇ ਆਉਂਦਾ ਹੈ ਆ ਕੇ ਉੱਡਦਾ ਰਹਿੰਦਾ ਸਾਰਾ ਦਿਨ ਉੱਡਦਾ ਹੈ ਸ਼ਾਮ ਨੂੰ ਚਲਾ ਜਾਂਦਾ ਅਗਲੇ ਦਿਨ ਫਿਰ ਸਵੇਰ ਆ ਜਾਂਦਾ ਇਹ ਪਰਿੰਦੇ ਕੌਣ ਨੇ ਅਹਲੇ ਇਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਖੁਦਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਨ ਵੇਖਣ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ ਗ੍ਰਾਮੀਏ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਰਾਤ ਵਧੇਰੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਜਦੋਂ ਪੁਰਾਣੇ ਵਕਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲੋਕ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਸਨ ਮੁਸਾਫਿਰ ਤੇ ਬਾਰ ਬਾਰ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖਦੇ ਸਨ ਕਿਧਰੇ ਚੰਨ ਚੜ ਜਾਵੇ ਨਾ ਤੇ ਸਾਡੀਆਂ ਰਾਵਾਂ ਰੋਸ਼ਨ ਹੋ ਜਾਣ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਉਲਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਉਡੀਕਾ ਸੀ ਆਮੀਨਾ ਦੇ ਚੰਨ ਦੀਆਂ ਕਦੇ ਉਹ ਚੜ ਜਾਵੇ ਤੇ ਯੁਖਰਿਜੁ ਮਿਨਜ਼ ਜ਼ੁਲਮਾਤਿ ਇਲਨ ਨੂਰ ਜਿਹੜਾ ਜ਼ੁਲਮਤ ਦੇ ਅੰਧੇਰਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਰੱਬ ਦੇ ਨੂਰ ਦਾ ਵਾਰਿਸ ਬਣਾ ਦੇਵੇ ਤੇ ਪੀਰੇ ਬਾਹੂ ਉਮਦਤੁਲ ਕਾਮਿਲਿਨ ਕੁਤਬੁਲ ਮੁਕੱਬਲਿਨ ਉਮਦਤੁਸ ਸਾਲਿਕਿਨ ਹਜ਼ਰਤ ਸਖੀ ਫਨਾਫਿਲਾਹ ਵਕਾਫੀ ਹੂ ਸਖੀ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਨੇ ਬੜਾ ਮਿੱਠਾ ਜਿਹਾ ਰੰਗ ਪੇਸ਼ ਫਰਮਾਇਆ ਲੈ ਚੱਲਣਾ ਪੀਰੇ ਬਾਹੂ ਦੇ ਦਰਬਾਰ ਉੱਤੇ ਜੇ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੇ ਮੁਰਸ਼ਦ ਚੁੱਪ ਰਵੇ ਮੁਰਸ਼ਦ ਵਾਲਾ ਹੱਥ ਚਾਹ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਰਿਫਾਂ ਨੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚੜਵੇ ਚੰਨਾ ਹੋਇਆ
اس رات میں گھر وچ کلی ساں چونکہ دیوار کعبہ شکست ہوئی تے او سامنے نبی پاک دے دادا جان اپنے پتراں نوں نال لے کے او سامنے دیوار کعبہ پہ بنا دے نے فرماندی نے رات جا رہی دن آ رہا مینوں انج لگا جی میں پتر دے آؤں تا ویلا ہو گیا تے آسماناں وال ویکھ کے عرض کردیاں نے ربا دنیا دی کوئی عام عورت بھی ہوئے پتر دی ولادت ویلے خدمت لکھ کے آ جاندے تے میں تے تیرے محبوب دی ماں واں میری خدمت لی کوئی نہیں آ فرماندیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چل میں کھادیاں عورتیں اندر آئیاں سیدہ آمینہ فرماندیاں میں پوچھنی نی تسی کون ہو سارے تو وڈیری کہ لگی آمینہ روئی نا میں آدم دی بی بی حوا آئی دوسری کہ لگی نے ابراہیم دی بی بی سارا وا تیسری کہ لگی میں فرعون دی بی بی آسیا وا چوتھی کہ لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آنی تسی کدھر آئی ہو کہ لگی آیا مینا مقدرہ تے ناز پیا کر دیا وا محمد دیا دایا بن کے آیا جس ماں دی خدمت لی نبیاں دیاں ماما آ جان او دی میں کی عظمت سناواں سیدہ آمینہ فرمانی نے او چارے عورتاں میرے ارد گرد بیٹھیاں تے خرج منی نور فرمانی نے میں نور نو جنم دتا میری نام نے تیرا جاندا کچھ نہیں علماء اہل سنت دی نام نے تیرا جاندا کچھ نہیں پر محمد دی ماں دی نام نے تیرے پلے رہندا ہی کچھ نہیں فرماندیاں نے میں نور نو جنم دیتا میں نور نو جنم دیتا آ فرماندیاں پھر سونا آیا تے نور ازلی کیا غائب اندھیرا ہو گیا مل کے سارے پڑھ لو ساڈا کملی والا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا اچھا بھائی گزارش اس طرح ہے کہ بالکل میری تقریر دے ہن آخری منٹ جا رہے نے ساری تقریر دے وچ جڑے شعر نے سارے میں آپ پڑھ لے تے میں تانوں نہیں چھیڑیا تسی بھی ایسے عاشق رسول چھڑن تسی بھی کوئی نہیں دے میں ہوں نبی دا میلاد پڑھن لگا جا
ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਇਹ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਬਿਨ ਸਾਬਿਤ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਨਾਖਾਨਾ ਦਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਜਾਵੇ ਤੇ ਜਿੱਥੇ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਬਿਨ ਸਾਬਿਤ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਜਾਵੇ ਉੱਥੇ ਥੱਲੇ ਲਿਸਟ ਦੇ ਵਿੱਚ ਸਾਡਾ ਵੀ ਨਾਮ ਲਿਖਿਆ ਜਾਵੇ ਇਹ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਗੁਰੂ ਮਿਲਾਦ ਮਨਾਵਨ ਆਇਆ ਜਿਹੜਾ ਦੱਸ ਕੇ ਆਇਆ ਕਿ ਮੈਂ ਮਿਲਾਦ ਮਨਾਵਨ ਚੱਲਿਆ ਉਹ ਹੱਥ ਚੁੱਕੇ ਹਾਂ ਬਲਾ ਸਾਰੇ ਨਾ ਚੁੱਕੋ ਬਸ ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਗੁਲਾਮੀ ਤੇ ਨਾਦ ਤੇ ਜਿਹੜਾ ਘਰੋਂ ਮਿਲਾਦ ਮਨਾਵਨ ਹੈ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦੀ ਹੈ ਹੱਥ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਰੱਖਣਾ ਨੀਚੇ ਨਹੀਂ ਕਰਨਾ ਇੱਥੇ ਹੀ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਤੋ ਆਈਏ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਪੜੀਏ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਮੈਂ ਨੀ ਪੜਨਾ ਤੁਸਾਂ ਪੜਨੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਹੈ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਸਾਰੇ ਪੜ੍ਹਦਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਅਰਜ ਕੀਤੀ ਹੈ ਸਾਰੇ ਨਾ ਪੜੋ ਜਿਹੜਾ ਸੁਣੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਬੈਠਾ ਉਹ ਪੜ੍ਹਨੇ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ ਹੋ ਗਿਆ ਨੌਜਵਾਨ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਬੀ ਪਾਕ ਆਪਣੀ ਵਾਲਿਦਾ ਦੀ ਗੋਦੀ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਸਰਕਾਰ ਦੀ ਪੁੱਤਰ ਤੇ ਸਫੀਆਂ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਉਸ ਵੇਲੇ ਸਬਬ ਨਾਲ ਮੈਂ ਵੀ ਆ ਗਈ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਕਮਰੇ ਚ ਦੀਵਾ ਪਿਆ ਬਲਦਾ ਏ ਦੀਵੇ ਦੀ ਲੋ ਨਜ਼ਰੀ ਨਾ ਆਵੇ ਜਿੱਧਰ ਵੇਖਣੀਆਂ ਚਾਨਣ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਜ਼ਰੀ ਪਿਆ ਆਉਂਦਾ ਏ ਮਿਲਕੇ ਸਾਰੇ ਪੜਨੋ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਬੀ ਪਾਕ ਆਪਣੀ ਵਾਲਿਦਾ ਦੀ ਗੋਦੀ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਸਰਕਾਰ ਦੀ ਵਾਲਿਦਾ ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂਰ ਚਮਕਿਆ ਬੈਠੀ ਮੈਂ ਮੱਕੇ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਉਹ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਮਹੱਲ ਪਈ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦੇ ਨੇ ਨੌਜਵਾਨੋ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾ ਦੱਸਿਆ ਜੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਮਾਂ ਦੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਆਵੇ ਮਾਂ ਮੱਕੇ ਬਹਿ ਕੇ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਵੇਖ ਸਕਦੀ ਏ ਫਿਰ ਉਹ ਨਬੀ ਮਦੀਨੇ ਬਹਿ ਕੇ ਸਾਡਾ ਮਿਲਾਦ ਵੀ ਵੇਖ ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਇੰਨਾ ਨੂਰ ਚਮਕੇ ਕਿ ਮੈਨੂੰ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਦੇ ਮਹੱਲਾਤ ਕੋਈ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਜੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਮਾਂ ਦੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਆਵੇ ਤੇ ਮਾਂ ਮੱਕੇ ਬਹਿ ਕੇ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਵੇਖ ਸਕਦੀ ਹੈ ਫਿਰ ਉਹ ਨਬੀ ਮਦੀਨੇ ਬਹਿ ਕੇ ਸਾਡਾ ਮਿਲਾਦ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ ਉੱਚਾ ਬੋਲਿਆ ਜੀ ਹਰ ਥਾਂ ਸਵੇਰਾ